السلام علیکم جی۔ کیویں ہے؟ ٹھیک ہی ہے۔ میں اڄ مشین لئی کھڑی ہم، کپڑے دھوندی پئی ہم، میں کہ آپ لوگاں نال بھی شیئر کراں۔ میں پودے راہی پیاں، اے انار، انار پھل وی چاتی پئے۔ ݙیکھ، اے وصل راہیا سے، مرچاں ہن وچ۔ ݙیکھ ویور، اے انار ہن، انار پھل چاتی پن۔ اے پھل چاتی پن، ݙیکھ انار لڳے پن۔ اے ݙیکھ، اے اساں اے وصل راہے ہن، وچ مرچاں راہے سے۔ وصل پٹیج ڳئن، ہݨ اے مرچاں ݙیکھاں جاں کھڑیاں تھیاں، اے پھل چاتی پن۔ اے ساݙی مرغی ہے۔ مومنا، کیا کریندی ودی امی؟ ہاں۔ کیا کراں؟ بیج کہاوا؟ کس دا بیج کہاوے؟ امی آکھے فوٹو چھکاوا؟ اچھا۔ تے توں کیا کریندی پئی؟ اڄ سکول کیوں نہ ڳئی؟ اڄ چھٹی کینا ہئی؟ اچھا، تے کیوں نہ ڳئی سکول؟ اڄ چھٹی تاں کائنی ہئی، ٻال تاں لنگھ ڳن سکول۔ توں کیوں نہ ڳئی؟ توں ہی ونڄیں ہا تاں۔ بھلا پڑھ لکھ کے ڈاکٹر کینا بݨسیں؟ فوجی بݨݨے ڈاکٹر؟ فوجی۔ فوجی بݨسیں؟ اچھا۔ ٹھیک تے درست۔ ٻیا طبیعت صحت ٹھیک ہے تیری؟ ابو کݙے ڳئے تیرا؟ امی دی طبیعت ٹھیک ہے؟ ہاں۔ اچھا، ٹھیک تے درست۔ اے کیا چاتی ودی؟ اے سوئی ہے؟ اچھا، عثمان بکا ڳئے۔ ہاں۔ اچھا، اچھا، طوطے چا آ، طوطے ݙیکھوں۔ اچھا، اے اساں امب راہی پئے ہیں۔ اے امب دا ٻوٹا ہے۔ اے امب بھی راہی پئے ہیں۔ ݙیکھو، اے پیارے پیارے گلاب ہن۔ اے پھل ہی ݙاڈھے پئے ہن، حالی پھل ختم تھی ڳئے۔ اے کیلا راہی پئے ہیں۔ اے ݙیکھ، اے کیلے دا ٻوٹا ہے۔ اچھا، اے چنبیلی ہے، ݙیکھاں، اے چنبیلی پھول چاتی پئی ہے۔ اے ݙیکھو، اے پھول ہن چنبیلی دے۔ اچھا، اے امرود ہن، ݙیکھاں، امرود وی پھل چاتی پن۔ اے چھاں کیتے ݙیکھاں، اے درخت راہی پئے ہیں اساں۔ اے ݙیکھ، اساں اے مرچاں راہن، ݙیکھ، مرچاں لڳیاں کھڑیاں۔ اے تے ݙیکھو۔ اے کافی سارے پودے نے، کافی سارا پھل چاتی پن ݙے۔ اے ݙیکھ۔ امید ہے آپ ہی تساں راہی پئے ہوسو مرچاں۔ پھل شل چاتی پئے ہوسن کھاوݨ کیتے، مطلب بندہ اونوں کھا سڳدے، سالن وچ پا سڳدے۔ اے ٹماٹر ہی راہی پئے ہیں، اے ٹماٹر اڄاں چاتے کائنی، مطلب پودے رادھے کھڑن ٹماٹراں دے۔ اے ٹماٹر دا پودا ہے۔